الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. چوتھا سبق ہے المستعملات بالبیت، غریلو سامان. یہ کتاب پی اے ٹی ایف اسلامک انفو کی جانب سے ریکارڈ کی جا رہی ہے. کبریت لفظ، دیا سلائی، معنی طاولۃ میز، منضدۃ میز، قفل تالا، مفتاح چابی، سکین چھری، مدیۃ چھری، شوکۃ کانٹا، مکنسۃ جھاڑو، سریر چارپائی، حصیر چٹائی، مصباح چراغ، فتیلۃ بتی، مصباح البرق بلب، میزان ترازو، دہن تیل، زیتن تیل، سجادۃ جائنماز، فرش دری، فراش بچھانا، سلۃ ٹوکری، قفۃ ٹوکری، طاحون چکی، قفص پنجرا، مکوا استری، رفرف الماری، دولاب الماری، اسکاملۃ سٹول، حنیفۃ لوٹے کی ٹونٹی، لولب نل کی ٹونٹی، مبسغۃ اگالدان، مبزقۃ اگالدان، غطاء سرپوش، غربال چھلنی، منخل چھلنی، منصف چھاج، منفخ پھونکنی، مملحۃ نمکدان، ام غلان کیکر، حناء مہندی، شبت سویا، لسان الثوری گاؤ زبان، فصل السوسی ملٹھی، قرفۃ دارچینی، دارسینی دارچینی، قرنفل لونگ، دبق لسوڑا، خیار شمبر املتاس، فرفیر بنفشا، ورق الخیالی بھنگ، قنب بھنگ، پوفل سپاری، تامر ہندی املی، تبناک تمباکو، تنبول پان، سفرجل بہی، بندنگ ریٹھا، نیب نیم، توتن حقہ، غلیون حقہ، ارکیلۃ حقہ، شیشۃ حقہ، قندیل لالٹین، کشافۃ ٹارچ، شمع مومبتی، لحاف لحاف، وسادۃ تکیہ، فحم کوئلہ، ہاون اوکھلی، باب دروازہ، بوابۃ پھاٹک، شباک کھڑکی، دلو ڈول، حبل رسی، نفت پٹرول، بترول پٹرول، غاز مٹی کا تیل، قارورۃ بوتل، کنینۃ بوتل، میزان ترازو، تنجات باٹ، حائط دیوار، جدار دیوار، عطبۃ دہلیز، لبنۃ کچی اینٹ، اجر پختہ اینٹ، غرفۃ بالا خانہ، میزاب پرنالا، منفظ روشن دان، سقف چھت، سلم سیڑھی، بیت الخلاء بیت الخلاء، کنیف بیت الخلاء، مستراح بیت الخلاء، لوکندۃ ہوٹل، فندق ہوٹل، مغتسل غسل خانہ، جسر
قل خان سرائے کناسد کوڑا کرکٹ دا خفتن چمنی دا خفتن چمنی حبر سیاہی مداد سیاہی غرارت بوری صبورت تختہ سیاہ۔ آپ دیکھ رہے ہیں پی اے ٹی ایف اسلامک انفو یوٹیوب چینل۔ مزید اسلامک ویڈیوز کے لیے ہمارا چینل سبسکرائب کریں۔